Ladies and gentlemen, introducing the history of the CFC. Ladies and gentlemen, introducing sports anchor from MTV, George Swady. مساء الخير للجميع. CFC 3 الحدث اللي عم ننتظره سنوياً. بس مش سنويا حتى اللي عم بيصير اكثر من مره بالسنه، وهذا شغله كثير منيحه لهالرياضه. اليوم عندنا منافسات حلوه كثير رح نتابعها على الام تي في بالفري فايتنج كومبيتيشنز، عندنا كمان بالساندا منافسات كثير حلوه، 17 فايت رح نتابعها اليوم من كازينو لبنان، ان كان عند رجال وحتى عند السيدات، واكيد المنافسه بتوعد تكون كثير قويه وكثير حاميه لانه عندنا ابطال كثير مهمين مش بس من لبنان لا من دول الجوار ايضا، وايضا عنا بطله كثير كبيره من فرنسا جايه تلعب اليوم، وصدقوني المين ايفنت رح يكون قصه كثير كبيره من الكازينو. بقى تحيه لكم الجمهور اللي متواجد معنا اليوم بالقاعه بكازينو لبنان، وبوعدكم بمنافسات كثير كثير حلوه من هلا اكيد ل 17 فايت متتاليه. بدي ادعي هلا الام سي تبع الحدث جون كيروز اكيد يلاقي لي على الستيج او بالرينج بنسميها. تفضل جون. ثانك يو جورج. اهلا وسهلا فيكم. Are you ready? Yeah. I don't feel it. Yeah. Are you ready? Yeah. No, this is not working out. Up there. فوق. مش عم بسمعكم. Are you ready? Yeah. بدنا نعطي انرجي للفايترز. Good. So, هالايفنت ايفنت كثير مهمة، of course, as you know، نحن معنا ماشيين بمسيرة CFC Cedar Fighting Championship. This is the third edition of Cedar Fighting Championship. أكيد, we have many different martial artists today. They're gonna perform from all their heart. يعطوكم كل شيء عندهم إياه كرمال تيفرجوكم a world class performance. Ladies and gentlemen, في عنا the Lebanese Wushu and Kung Fu Federation under President Dr. George Nsair and Vice President Mr. Naoom Saadeh allowing us to create a free fighting event that will have pro, sanda and free fighting champions. أول شيء بدنا نشكر the sponsors تبعنا. We want to thank Alpha, Primewell, Exceed, Kabade Real Estate, Mr. Tony Asse, Wider Lebanon, Hermes, Libratech, Malapco, Guerra, Casino Libon, and of course MTV Lebanon, la TV coverage, la Msaaduna Fia helping in this event. And finally, MMA Mina for the online and social media coverage. Starting off, Minan Addim, the wonderful and honorable Sanda judges, starting with Head Judge Ili Bital, Assistant Head Judge George Shammas, Timekeeper George Karam, Side Judge Feris Khoury, Mr. Ibrahim Shmais, Rafi Sarkisian. Wonderful judges will do a great job to keep everything fair and correct. For the free fighting judges, Hanna, Mr. Bshara Aboud, Rabia Aboud Diab, Rami Maradni, Fadi Nabulsi, Raed Ghawi, Daniel Hilal, Jean-Paul Khlat, Wissam Al-Atat, Roni Hawam, and Dr. Eli Ahmedi, who is responsible for the judges. And now, what you've been waiting for,
starting in the lightweight division, 70 kilograms. Put your hands together to introduce our first fighter of the night, Mr. Raul Attara, fighting from Sanda style with Team Naum out of Lebanon. I don't give a fuck about your faults or mishaps. We from the Bronx, New York. Happy kids clapping, love to spark the place. In the squad, got a scar on their face. It's a cold world and this is ice. Half a meal for the charm, this is life. Got the phantom in front of the building, Trinity, yeah. 10 years been legit, they still figure me bad. As a young, was too much to cope. Why you think, mom, nickname the cook, cook. Should've been called on robbery, star shit, or maybe grand larceny. I did it all, I put the pieces to the puzzle. Tips long, I knew me and my people was gonna bubble. Came out the gate on some flojo. Bad with the shoddy with the logo. Kid said my don't dance, he just pull up a pants and do the rock away. Now lean back, lean back, lean back, lean back. Come on, I said my don't dance, he just pull up a pants and do the rock away. Now lean back, lean back, lean back, lean back, come on. Hard to the easy, into the wizard. My arms stay breezy, the dawn stay fizzy. I got a date at 8, I'm in the 740 fizzy. And I just bought a bike so I can ride till I die. With a matching jacket, about to cop me a mansion. My mansion in the club, but you know they not dancing. We gangsta and gangsters don't dance with boogies. So never mind how we got here with burners and hoodies. Listen, we don't pay admission and the bouncers don't check us. And we walk around the metal detectors. And it really ain't a need for a VIP section. In the middle of the dance floor, reckless check. Get steady, like my necklace started relaxing now. That's what the fuck I call a chain reaction. See, money ain't a thing, ain't a thing. We still the same, the flows just changed. Now we're about to change the game. Set my don't dance, and just pull up my pants and do the rock away. Now lean back, lean back, lean back, lean back. Come on, I said my don't dance, and just pull up my pants and do the rock away. Now lean back, lean back, lean back. Lean back, come on. Now we living better now, coochie sweating now. And that G4 can fly through any weather now. See, get tight when you're worth some millions. That's why I thought the chinchilla hurt their feelings. You can find your crack it all tight. Out of Vegas front row to all the fights. If I were born come, then they'd probably squeeze. Rappers dip like dirt for real. Introducing, fighting out of Lebanon, Sanda style from Team Loisy, Jean-Pierre Sanz. Yeah, they hate, but they broke though. And when it's time to pop, they a no-show. Yeah, I'm pretty, but I'm loco. The loud got me moving slow-mo. Hey, yo, Tweety, where the hoes, bro? Hey, yo, Keys, where the hoes, though? That other nigga, he a bozo. It's a man. We got liquor by the boatload. Disrespect the life, that's a no-no. All my niggas dressed in that Rojo. I ride for my guys, that's the bro code. Baby gave me head, that's a low blow. Damn, she make me weak when she deep throw. I need a rich bitch, not a cheap hoe. Baby on that hate shit, I peep though. My brother told me, fuck him, get that money, sis. You just keep on running on your hungry shit. Ignore that. Ignore the fake, ignore the funny ignore shit. The funny cause shit. If a nigga violate, we got a 100 clip. And we go 0 to 100 quick. We just them niggas you ain't fucking with. No. Pockets on the chubby chick. Huh? And still go back a 30 and some bummy shit. Oh. Yo, Eli, why they testing me? Like, I don't always keep the hammer next like to me. Like, I ain't got a header to the left like of me. I ain't got a header. Like, we ain't in these streets more than sesame. But that shit chicken, why she texting me? Why she keep calling my phone, speaking sexually? Every time I'm out, why she stressing me? You call her Stephanie? I call her Heffany. I don't open doors. Ladies and gentlemen, I just want the neck. In the red corner. In the red corner. Fighting is champion Raul Attara. In the blue corner, Jean-Pierre Sanz.
This fight will be handled and managed by international referee Victor Haddad. Good fight, gentlemen. Good luck. I'm killing them. Sorry for your loss. I just caught a body, Randy Morse. Now this year I'm really going نحن معكم مع انطلاق المباراة الأولى اللي عم نتبعها وبدي رحب أكيد بعماد حويك بطل الـ MMA اللي كان رفع اسم لبنان ببلغاريا بآخر بطولة شاركت فيها. عماد مساء الخير. بونسوار جورج. يعني بطلب منك بس قرب الميكرو أكتر تنقدر توصل بشكل واضح لأنه أكيد الأمبيانس بالكازينو عم تكون كتير عالية بحضور الجماهير وأكيد أصوات الحكام واللاعبين والكوتشز على الرينج اليوم مش بالكيج. عم نشوف ما يواجهها بالساندا. بدنا منك قبل عماد قبل ما نحكي أكيد عن إنجازك ببلغاريا وعن MMA اليوم الساندا شو بتفرق عن الفري فايتينج اليوم عنا بين الفري فايتينج والساندا عم نحضرها هلا. الساندا هي لعبة فرع من الكونغ فو تتركز على الكيك بوكسينج والتايك داونز. بالفري فايت الفايت وقت ينزلوا تايك داون على الأرض بكفوا زيادة بكفوا ground and pound وسبميشنز هيك. بالساندا بتتركز على pointing system زيادة يعني بكبوا على الأرض بياخد 2 points بيرجعوا بيوقفوا بكفوا الفايت. أوكي. المواجهة أكيد اللي عم نتبعها بهالوقت المواجهة الأولى بين راؤول عطارة وجان بيير سعد لوزن 84 كيلوغرام يعني في عنا وزن كتير عالي اليوم على الرينج. وماتش حماسي كتير مبلش. الشباب بعضهم مبلشين أكيد بأول مسيرتهم بعالم الساندا كفايتس عم نحكي اكيد خاصه راؤول يعني بعرفه اوريدي بطل صغير هون عم نشوفه كمان عم بيقوم بهجوم قوي كتير يمكن عم يتعرض لاصابه صغيره هون جان بيير سعد مزبوط اكل بوكس طلعت الماوث جارد بيرجع اكيد الحكم بيرد الحكم فيكتور عم بيرد الماوث جارد على تمه مزبوط وعوده المباراه بالراوند 1 اكيد هيدي بروفيشنال ساندا تلعب برينج عاده الساندا العادية بيلعبوها بيلبسوا دروعها اوكي وما بيكون في حبال حول الرينج كمان هجوم اخر من راؤول على جان بيير سعد اكيد عم نشوف الحماية بالجلافز بالماوث جارد اوه كان في خطر ينزل عن الرينج هون راؤول الحكم بحال نزل عن الرينج شو بيصير هون هون بده يدخل اول شيء الحكم يشوف اذا حدا من اللعيبه صار له شيء واذا ما حدا صار له شيء بيرجع بفوتوا بكفوا الفايت بيوقف الوقت اكيد يعني بتصير يعني صايره كذا مره لا تايم راوند 1 راوند 1 خلصت كل راوند عندنا من وقت 3 دقائق بيرتاحوا دقيقه بين كل جوله الساندا اللي بيربح اول اللي بيربح جولتين ورا بعضهم ما بيلعبوا تالت جولة، إذا تعادلوا جولة بجولة بفوتوا تالت جولة. أوكي. يعني نحن أكيد عم نحكي ثلاث دقايق بس يعني على الرينج ثلاث دقايق بالفايت كأنها إذا بدك ثلاث ساعات من التمرين عماد. بدها كثير لياقة بدنية عالية وقدرة التحمل مش ما عم بتقول كمان. بقى ليك لاحظ يعني ثلاث دقايق راوند عم نشوف تو فايترز قد إيه تعبانين. كان راؤول وكان جان بيير سعد هون على الشاشة عم تشوفوا جان بيير سعد بالثياب الحمراء نذكر وراؤول بالثياب السوداء لقطة حلوة كتير كانت هون وقع على الأرض شفناه هون وقع على الأرض بيخسر نقطتين بيعطوا نقطتين للخصم مع أنه كان عمل كيك حلوة على جان بيير دي أرياح عادة تقطع بسرعة بالنسبة للعيب أبرز اللقطات هون لما طارت الماوث جارد من تمه ل جان بيير
اوه هيدي كيك كانت حلوه كمان بيلعب. عوده مع الراوند 2. نتذكر نحن معكم بمنافسات الساندا حاليا. لعيب معه ثلاث ثواني تيكون وقع خصمه على على الارض، وقال مثل ما عم نشوف الحكم ببعدهم عن بعض. إذا هيك مبلشين كل الفايتات ليلة حلوة حتكون. الله يستر. بس عن جد لا عم تشوف شباب كثير متحمسين ومستوى عالي من المنافسة، هيدي أهم شغلة. مظبوط. هي ساندا هي في مشكلة عم بيواجهها جان بيير. بيرجع جان بيير رغم انه كان يمكن على وشك انه ينسحب من الفايت. برافو عليه، معنويات كثير عاليه، جاب نقطه هون. تخيلوا من وضع راح ينسحب فيه عم يرجع بمعنويات عاليه، لنشوف قد ايه راح يقدر يضاين. بس مبينه لياقته لراؤول اقوى. ايمن نعم بنيته احسن. صحيح، حاضر بدنيا اكثر. ولا بدي اسال بعد شوي الكوتش قد ايه مهم تمارين البادي بيلدينغ او الحديد لاي اي اي بارت اكثر شيء مهم عماد؟ بدنا نسالك ونساله يعني بعد شوي الموضوع. انا بالنسبه لي الحديد كثير مهم للجوينتس، خاصه بالعابنا نحن فيها حمل وتلاقي اللاعبين بيطبشوا فوق بعضهم على على الارض، الجوينتس تبعنا كثير بيتعرضوا لانجريز. صحيح، فمجرد ما نقوي لاحظوا مثل هيدي الوقعة على الارض يعني قد ايه بده يكون كمان الجسم بيتحمل هيك نوع من الصدمات. فالجوينتس تبعنا بيتعرضوا كثير لانجريز وديسلوكيشنز، فوقت نمرن لهم العضل وهيك بنكون عم نقويهم بنفس الوقت. بدك تلينهم بنفس الوقت الجوينتس، وممكن بتاخذوا نوعيه غذاء خصوصي للجوينتس كرمال كمان تقدروا تكونوا مرتاحين اكثر خلال الفايتس. اوه حلوه كثير، حلوه كثير يا راؤول. بعده جاهز اكثر راؤول بدنيا. الحكم هون عم بيرجع يعطي تشانس جديده، وجان بيير بمحاوله هجوم جديده على راؤول. برافو راؤول. كمان كيك فايت ما عم نشوف، ما عم يحدث لاعبين، هذا ستيل بتعب كثير يعني. صحيح، عادةً بتشوف فايتات تكنيك عم بنقطوا ببعض ويبرموا، بس هلا عم نشوف اللاعبين عم بضلوا عم بفوتوا على بعضهم، هذا ستيل ابدا ما بخليهم يكفوا ثلاث جولات على نفس الريد. بعدنا اكيد بالراوند 2، كل مشاهدي الام تي في اللي عم يتابعوا هالمنافسات من كازينو لبنان، معكم مواجهه بالساندا حاليا. اليوم رح نكون بمواجهه بالفري فايتنج وبالساندا او قبل اذا بدكم بالقتال الحر. على كل حال الساندا هي نوع من القتال الحر بطبيعه الحال عماد. تشاينيز كيك بوكسينج. تشاينيز كيك بوكسينج صحيح. شوف اي ساعه راح يرجع ياخذ البريك. هلا الشباب اكيد بتوين راوند 2 و راوند 3، تعب كثير واضح على الشباب. صدقوني مثل ما كنا عم نحكي مع عماد، ثلاث دقائق كل راوند يعني صدقوني كانها ثلاث ساعات واكثر من التمارين. عوده من جديد، كمان كيك فاجئوا فيها سريعه كانت من جان بيير. شو راح يكون رده لراؤول نهايه الجوله الثانيه راوند 2؟ تنشوف اذا راح يكون في راوند 3. شو رايك عماد؟ تعبان تعبان كثير جان بيير. بعد في جوله لهيك. الى جنبي كمان كوتش غدير محي الدين، مدرب معروف باللياقه البدنيه. كوتش كنا مثل ما كنا عم نحكي مع عماد، يعني قد ايه مهم اليوم البادي بيلدينغ لهيك نوع من الرياضات، واي نوع برايك من التمارين الخاصه، اي نوع يعني من الجسم اكثر شيء بنعوزه بهالنوع من الفايتس؟ البادي بيلدينغ هو تمرين اساسي جدا جدا لهيدي اللعبه، وبالاخص تمارين الديد ليفت والسكوات مع ريبتيشن عالي كثير كثير، وحركات ستريتشنج دائما كل يوم كل يوم ستريتشنج على طول، بالاضافه لتمرين عضلي اساسي اللي هي بنبني فيها جسمنا هي حركه الشولدر الكتاف.
يعني اهم شيء واحد يكون كتافه جاهزين عم تحكي وال مفصل اساسي دائما على طول بالاضافه للكور ضروري تمارين عم تحكي يعني اجرين اهم شيء نعم اوزان خفيفه وريبيتيشن عالي كتير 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 على طول يعني مينيموم لازم تكون الجوله 30 عم نشوف على كل حال الشباب قد ايه قويه بدنيا خاصه راؤول اليوم مفرجينا حضور بدني كثير كبير وهلا انسحاب هون واعلان فوز شكرا كوتش غدير اعلان فوز ركن الاحمر لا اكيد راؤول مع انسحاب جان بيير سعد كثير تعبان جان بيير مبين من الراوند 2 يعني الفتنس هي تقريبا 60% من الفايت 60% الفتنس حتى يعني الباور بقوله تقريبا 5% انا بفكر كنت باور اكثر من الفتنس هلا الفتنس مهم تكفي فايتك قبل ما تفكر تنزل نوك اوت اذا ما فيك تكفي الفايت ليديز اند جنتلمان واعلن الفايز برافو وينر اوف فيرست بوزيشن 84 كيلوغرام هلا كون نعوم نعم سعادة كوتش بدي له تحية كمان من فريقه راؤول عم بيفوز ونعم كوتش غالي عن التعريف عن الحال بالساندر وتلاميذه دائما رئيس الفخري تبع اتحاد كونغ فو تيعطيه هيز ميدل Good job champ Breathe تفضل يا هلا يا هلا Okay, we're done. Smile to the camera, and we're done. Thank you, gentlemen. Thank you very much. Follow off stage. Yatikun Alfa Afiye. Good job. مرحبا فيكم مشاهدي ام تي في مره جديده من كازينو لبنان لمتابعه وقائع سي اف سي 3 مواجهات حلوه كثير عم تتابعها بالفري فايتنج وبالساندا ايضا اكيد على مدى اربع اسابيع رح نتابع هالفايتس القويه كثير رح نكون كمان اليوم مع مباريات جديده ان كان عند الرجال وعند السيدات برفقه زميلنا صار اليوم عماد الحويك بطل الام ام اي اللي عم بيشارك مباراه لبنان عم بيبيض اسم لبنان كثير وكان بالفتره الاخيره عماد ببلغاريا وعمل انجاز كثير كبير بميداليه برونزيه لولا اصابه كتفه كان فرجينا ميداليه ذهبيه اكيد راح انتقل اكيد ونتابع كمان مع جون كيروز ام سي الحدث الفايت المتصدر الفايت 50 تو 55 كيلو ديفيجن Fighting from Amn al Aam, Lebanon, Dina Abu Diab. We go that.
baby on the fly ain't shit really. I get so. And now, fighting from the National Sana team, Naum team from Lebanon, Barbara El Rossi. Is Mr. Rafi Sarkisyan. Good luck, fighters. عودة معكم مشاهدينا مع الفايت السيدة دينا أبو دياب من الأمن العام عنا الصندة هلا بمواجهة باربرا الراسي من نعوم تيم. رح ينضم لنا شخص مثلا نسميه ملك الصندة وكمان بالام ام اي اسم الله عليه بيا نصب لبنان أكثر من مرة بالبوكسينج كمان جورج عيد. كيفك؟ تمام؟ تمام. علي معنا أكيد على هالجيم نطلب منك بس قرب الميكرو أكثر. أنا هالجيم يعني ناطرها كنت لأنه هالجيم حماسية كتير في مثل ريفانش بيناتهم لأنه لاعبين قبل بمرة وربحاني باربرا فهلا بدنا نشوف في ريفانش قوي يعني مبدئيا وغير أنه ناطرها هيدي لعبتي الأساسية هي الصندة اللي بحبها كتير يعني اللي من وراها فت أمامي وبرعت بالأمامي لأنه بارع بالصندة. الصندة يعني هي الباز برأيك جورج؟ لا فيك في عندك كذا باز لتلعب أمامي إنه مش ضروري يكون بازك صندة بس أنا هلا مذكر عم نلعب أمامي برات لبنان بلبنان أكيد عم نلعب شيء اسمه free fighting free fighting it's more safe مزبوط فالفكرة إنه الحكم أكيد عم يوقف هل اللكمات السريعة جداً لكمات لأنه مش معقول سفايرة وما كانوا عم يسمعوا اسم الله عليهم يعني شو هالسرعة باللكمات إن كان دينا أو باربرا مستوى عالي لمين الأفضلية برأيك جورج؟ هلأ مبدئياً مثل ما عم نشوف إنه أنا شفت إنه وان تيك داون لباربرا وهلأ كيكس كمان وبوكسينج يعني عم لقي إنه اثنيناتهم عم بيشتغلوا مزبوط يعني عم تلاقي فايت حلو سرعة وبوكسينج نشوف إذا راح يضلها السرعة وهاللياقة بالراوند 2 والراوند 3 هلا إذا قالوا اسم الله عليهم إذا حدا محضر يفوت يكب أول دقيقة هيك يريح بين الدقيقة والدقيقة فيها تكفيك وإذا مش معودين أكيد ما حتلاقي هيدا النفس المزبوط بالراوند 2 والراوند 3 إذا وصلوا للراوند 3 يعني عادة بالصندة جولتين نعم. تربحهم بطل في ما في راوند 3 إذا راوند تلعب راوند 3 دينا بالثياب السوداء دينا بالاحمر و باربرا بالاسود هلا بدي افسر لك شغله انه عم بتشوف دينا عم تفوت تضرب
بس هول البوينتس السيستم اللي عم تاخذهم هي بربرة، لانه بس تفوت عم البوكسينج ما كثير بينحسب، بس الكيك اللي عم تحطهم بربرة على الميدل كيك اللي هن البوينتس. نعم. يعني هول تو بوينتس بالصندة بينحسبوا والسايد، وهول فهول قصص كثير مهمين تعرفهم اللعبة الثانية، انه هول بوينتس هيدي بوينت سيستم، يعني لازم تعرف الرولز 100% لاتباعها، لانه ما فيها تفوت كب كيك بوكسينج اوكي اول بوكس ثاني بوكس ثالث بوكس، بس هي عم تاكل كيكس، وهول كيكس هن البوينتس. صح. عم نشوف هون باربرا وهون دينا بهالفايت القوية بالساندا. لاحظوا جد سرعة اللكمات والكيكس عم تشوفها. هيدي التيك داون هيدي فيها 1 بوينت لأنه نزلت معها. تيك داون هيدي؟ هيدي التيك داون اللي شفناها هلا فيها 1 بوينت لأنه نزلت معها باربرا، لو ما كانت نزلت معها كان أخذت 2 بوينت. سكند راوند احنا هلا بوزن 57 كيلوغرام بالساندا بين دينا ابو دياب وبربرا راسي. دينا من الامن العام، بربرا راسي من تيم نعوم. كوتش نعوم سعادي اللي كان شوي معنا ورح يرجع ينضم لنا لنحكي اكثر عن الساندا. لعبة الصندا انا ما بوقفها صراحه، انه هيدي بالنسبه لالي انه جايب فيها بطوله عالم وكاس عالم وهيك، فما في وقف لعبه بارع فيها وانقل رد حضلني بهذا الشيء يعني. فهلا الحكم عم بيقول له تفوت لدينا، فهيدي اذا بعد 8 سكند اذا ما فاتت ما ضربت ولا شيء اوكي بيخسر لها بوينتس. ايه هلا فاتت ساعبت. اوه هدك كثير حلوه كثير كثير وقفتها يعني، يعني هيدي الهدك رجتها ليك وجهة بس انا بالنسبه لي من يعني كان كثير حلوه الهدك، من وراها كان لازم تكفي ما ترجع لورا لانه هزتها كثير. فهيدي هي خبره الفايتنج، فان شاء الله لنكست تايم الكوتشي يعرفوا يزبطوا لها اياها. هلا كمان مثل ما شفنا الحكم بده عم بقول لها تفوت ليعدلها، هلا بكون عم بعدل لها 8 سكند لازم توقف بخصم لها بوينتس. لنشوف بادر بالهجوم. اوه كمان لاحظ الهاي كيكس اللي عم نشوفهم من دينا. تحية كمان الأمن العام أكيد لأنه عم بشارك بالبطولة وعم بشارك بكل بطولات مبدئيا. شوف الكابتن كابتن ديمتري صار قديه محمس إلى جانب الحد الرينج دغري تحت الرينج. شو هالحماس يا كابتن. كمان هيدي بتختم الجولة الثانية لبربرا. لبربرا أكيد هيدي مبينة 100%. كوتش نعوم راضي. شو كوتش تمام؟ كوتش نعوم راضي اكيد بده يكون راضي لانه عم بشوف الفايت كثير حلو. هلا بدنا ناخذ رايه بعد شوي لكابتن ديمتري كمان من الامن العام بمشاركه الفريق بهالبطوله. بعتقد الجولتين اخذتهم بربرا ما في راوند ما في راوند شريف أوكي. فراح الفايت لبربرا. مبروك بربرا. جورج قبل ما نختم معك خبرنا شو عندك مشاريع، شو عندك هلا مشاركات خارجيه؟ هلا مبدئيا عندي مشروع كثير قوي. يلا كثير كثير قوي بس صراحه تركها سربريز. تركها سربريز على الرينج في سربريز على الرينج وعلى السوشيال ميديا وعلى كل شيء. طيب. يعني لانه يعني شافونا العالم شوي غبنا، كنا مركزين شوي صندا، جبنا البطولات اللي لازم نجيبهم بالصندا. هلا صار دور الامامي، نحن كلنا ساعدين فيك على كل حال. نطلع نلعب برا، هي برا لانه بلبنان ممنوع نلعب، فحنطلع نلعب برا امامي بمنظمه كثير حتكون حلوه حتكون سربريز لجميع الكل يعني. فتمام شكرا لك جورج. هلا بننتقل لجون تنشوف اعلان اكيد الفائز رسميا من قبل الحكام. جورج ثانك يو. Ladies and gentlemen, Dr. George is here to give this wonderful gift for the winner of this category, Barbara L. Rossi.
So now, Nassanda fights 70 to 75 kilograms. Fighting out of Lebanon for the Lebanese national team. In the red corner, Bashir Yamin. Every breath is cold as ice. His awards. This is going to be a great fight. From Lebanon, من أمن العام, in the blue corner, Ahmad Humaida. I'm so fresh, man. Man, y'all scared to do it how I do it.
rocking J's or I be rocking Taylors. I got lots of flavors. My kick game is major. More kicks than the players. Call me up, I'm scoring. Hit it like a free throw. Tongue out like I'm Jordan. Mally, Mally, come swing the thing right by me. Got a joint if you wanna get stoned. Got choppers if they wanna try me. Pro athlete, I'm not no wannabe. Waitress asked how many bottles, I said 23. Put on my jeans and I'm out of my nature like I'm hip hop parade. My hands in the sky, I wave them from side to side. My feet on the floor, I'm about to turn up now. I'm in the club, high up perk, put some shades on. Daddy pop, mini skirt with my J's on. In the club, high up perk, with some shades on. Daddy pop, mini skirt with my J's on. J's on my feet, you know. J's on my feet, you know. J's on my feet, you know. So get like me. Showing out, my kick game is a beast. I got 30 pair of J's that ain't even been released. Blue game 12, Space Jam 11. All the hype be sick, they gon' need a pair of me. Turn up, I get tripped, I stay live. All this purple in my cup, match them great vibes. I'm so high, I got three bitches that go by. I'm so fly, I'm getting head like a blow drop. Referee for this match is none other than Hanna Ha'o. Players, good luck. انطلاق مواجهة جديدة هالمرة بالصندة. بشير يمين بمواجهة أحمد حميدة. وبسرنا كمان رحب مرة جديدة بالكوتش تعوم سعادة. كوتش يعني كمان عم رجع سعيد بخبرتك. أنت اليوم بالصندة مدرب معروف جدا وعندك أبطال عم بيشاركوا بهال CFC 3. كيف شايف اليوم هالمواجهة هلأ بين أو شي كمان بدنا نوضح للمشاهدين مين بشير شو لابس الثياب وأحمد حميدة؟ بشير يمين هو كابتن فريق السابق بالاتحاد. أوكي. انا بسميه ثعلب بشير لانه لاعب مخضرم وطالع بطل بكاس العالم لابس ثياب الساندا الاحمر. الاحمر صحيح مع حميدة يلي من امن العام. هلا بشير ذكي كثير بلعبه. هلا بتلاحظ طريقه التكنيك تبعه شو حلو بيقشع اللاعب كثير وبياخذ النقط اللي بده اياها ساعه اللي بده. بشير من منطقه زغلتا. نشكر هون بلدية زغلتا لأنه كرمته مرة بس كان ببطولة العالم وهيدي شغلة كتير عمل نتائج منيحة ببطولة العالم. صحيح طلع الثاني وقتها وهيدا شرف لنا أكيد يرفع علم لبنان. وهيدا النوع الشباب اللي بهمنا يكونوا موجودين بالاتحاد وبكل الألعاب الإيطالية. أول شيء فن وخبرة وإنسان كتير محترم. في الحال بدنا نوجه تحيه كمان للامن العام أكيد اللي عم بشارك بعناصر مهمه بهال سي اس سي 3. كابتن ديمتري صقر. كابتن ديمتري كمان وجه له تحيه بدنا نحكي معه بعد شوي حول مشاركه فريق الامن العام بهالفايتس الحلوين. يعني صار في عم تعطي انت افضليه لبشير يمين على احمد حميده بهالجيم بالنقاط اذا بتلاحظ. اوكي. وبالساندا هلا هون عم بيسيطر بايديه احمد حميده. يوقف اللاعب الحكم هون. بدنا نشوف اكيد رمي باللاعب من قبل بشير مثل ما قلت عم ينزل تيكبه لانه بالساندا بنعرف انه كثير بيركزوا على الرمي. ايه
لكم داك فيست. هذه أول جولة. أول جولة. جولة دقيقتين. نعرف. خلال الجولة هلا بنشوف حكام الجناب السايد لاين جادجز شو بيعطوا النتيجة. فإذاً بعتقد أحمر. أول جولة للاعب الأحمر يعني بشير. يعني إذا بيقدر يحسم جولة تانية بشير ما بحاجة لجولة تالتة بالصدى. صحيح صحيح. عنده خبرة عالية مثل ما قلت لك، له زمان بيلعب، بعتقد هلا صار بال 34 سنة بعتقد. كوتش نحن وين تصنيفنا بآسيا إذا بدنا نحكي بالساندا؟ والله صراحة كنا ببطولة بحر الأبيض متوسط اللي بصير أول مرة من شي جمعتين ثلاثة وجبنا نتائج كثير حلوة وشغل كان فخر كمان مثل ما قلت. مستوانا بخولنا ننافس على أعلى المراتب بقارة آسيا اللي هي معروفة بالساندا يعني بالصين خاصة، هي انطلقت من هونيك. صحيح بالصين، وهلا بآسيا عندنا شوية صعوبة لأنه بتعرف آسيا فيها كل الأبطال اليابان الصين وكوريا. صحيح وإيران وهالأبطال المعروفين. نعم. بس ببطولات البحر الابيض المتوسط، ببطوله العرب، ببطوله عم نجيب نتائج حلوه، ببطوله اوروبا عم نجيب نتائج كثير حلوه. روح رياضيه كمان مثل ما شفناها مع انطلاق الراوند 2 بين البطلين بين بشير يمين واحمد حميدة. بشير بالثياب الحمراء، احمد بالثياب السوداء من الامن العام. احمد اذا بتلاحظ هون اللاعب بده يكون ذكي بكل التكنيكات، بالايدين بالاجرين بالرمي، عم بحاول اعطي اجره. هيدا اللي عم بيعمله ايه. هون مثل ما قلنا بشير رجع وقف. احمد الحكم رجع خليه بيوقف اللعب. ايه اكيد، بس ياخذ اللاعب رمي بالارض الحكم. نعم. بيوقف اللعب، بس هون طلع الكف من ايده بعتقد. هون اللاعب بده يكون ذكي مثل ما قلنا بايديه وبالجرين بالكيكس. نعم. وبالرمي كمان، بس يحس حاله انه متضايق بالتكنيك السترايكينج بينزل يمكن يكب خصمه على الارض. هلا عودة الاجواء كمان بروح رياضيه بيصلوا مع بعض التو فايترز. الحال طبيعي بس كون شوف يعني شوف امن عام يعني في روح رياضيه. اكيد اكيد لانه هن بيامنوا هاي مثل ما شايف. هلا احمد حميد عم يستعمل ايديه بشكل كثير حلو. هون بشير عم جرب يرميه. نقطة إضافية لإله. أكيد رمي بالأرض في نقطة، وإذا ما وقع بياخذ نقطتين. هلا في اللاعب هون بيستفيد من ضربة، قلت لك عم يستعمل إيديه كان أكثر وصابوا فيها ضربة حلوة كثير فنية وممكن هيدي كثير. أوكي هلا عم يستفيد بإيديه. أكيد برافو احمد عم بيكون ذكي بشكل ممكن يعطي تعادل هون فيها. ايه بهالحاله هون ممكن ياخذ الجوله، بيكون عندنا جوله بعد. نشوف شو راح يكون رده لبشير. عم بجرب بشير يخليه بعيد عنه اذا ملاحظ باجريه ما يقرب عليه احمد بايديه، لانه مسيطر احمد بايديه هون. اوه ايه باك فيست حلوه. باك فيست هون بيسحب. مثل ما كنت عم اقول لك نحن بقانون الساندا في عندنا كذا ستايل. هون عم نلعب على رينج حبال اجمالا. في عندنا مرات الحلبي بدون حبال، في حال وقع اللاعب بريت الحلبي مرتين كمان بيخسر الجوله، بس هون بوجود الحبال اللاعب بضل اكيد بقلب الحلبي ما بيطلع بريت الحلبي. كمان عم يرجع يستعمل ايديه بشير. كمان عم بيحاول يرجع ياخذ نقطه اضافيه وهذا الشيء. هاي نقطتين هون بياخذ نقطتين لانه ما نزل معه. قوانينها مختلفة للساندا عن بقية الرياضات طبيعة الحال، عن الفري فايتنج اللي عم نشوفها اليوم. صحيح. هلا بهالحالة نحن بالساندا ما بيكفي على الأرض اللاعب، بس يوصل على الأرض مثل ما شفنا بيوقف الحكم. مثل ما قلت لك أحمد عم بيستفيد من إيديه هلا. هيدي تاني جولة. نشوف هلا قرار الحكام إذا حيحسموا الجولة التانية لبشير أو لبشير. هون كمان مثل ما شفنا ثلاث حكام بيعطوا أحمر يعني اللاعب الأحمر يعني حسمه. حسمه يعني بيربح جولتين من ثلاثة بيكون هو ربحان المباراة. مبروك مبدئيا فينا نقولها لبشير يمين
بعد عندنا اللاعب البطل اللبنان فرانسوا الراسي هلا بنشوفه كمان بلعب. طبعا كثير حلو مع بطل السوري احمد بعتقد نحكي عن المواجهه فرانسوا الراسي 9 وزن تحت 70 هون ماجد محمد صحيح المواجهه 12 بعد ما اخذ الشيء مبروك بشير يمين تعال اكيد لجون كيروس تعالوا كمان الفايز عن بدنا نشكر الام تي في فعلا ونشكرك على تشجيع هالالعاب الايطاليه اللي شغله كثير مهمه مثل ما بنعرف دائما عم يجيبوا نتائج حلوه الشباب البطولات الدوليه حماسه لجورج عيد كمان أكيد. أكيد. على وجهه كل حال كوتش الله يخليك كمان شفيق غزالي البطل الاثنين كبير كمان صحيح مشجع بشير شفناه اجى بالقارب مزبوط مزبوط ماستر ميشيل هاوي The technical advisor, right, sir? Ya ahlo sala fik. Who's going to give the award to Mr. Bashir Yamin? قبل ما نتابع هلا وننتقل للمين فايتس بالسي اف سي 3 في عنا تكريم خاص على الرينج رح نعمله لبطل كبير بيض اسم لبنان مثل بقيه الابطال اللي عم يشاركوا برا وهالشيء لعماد حويك عماد اللي شارك ببطوله اوروبا ببلغاريا واحرز ميداليه برونزيه للبنان بدنا نستقبله على الرينج حيتم تكريمه اكيد عماد اللي كان عم رفقنا كمان على التعليق بالسي اف سي 3 الف مبروك عماد غيرت ثيابك سريعا مثل سوبرمان يعني ترك الثياب كيف تحت ولا فوق على السريع برافو وعلى امل صح اكيد اصابه بكتفك نرجع نشوفك قريبا بالفايتس انت عملت مركز ثالث بالام ام اي ببطوله اوروبا بلغاريا خبرنا شو صار معك هونيك بطوله اوروبا وصلت على الكار فينال ربحت الكار فينال بس بثاني جوله روحت كتفي كفيت ثالث جوله مع كل هالشيء قدرت اربح الكار فينال واتاهل على السيمي فاينل بمجرد ما تأهلت على السيمي فاينل ضمنت برونزي للبنان للاسف من وراء الانجري تبع كتفي ما قدرت العب على السيمي فاينل فاكتفينا ببرونزي للبنان بنوعدكم المره الجايه بطوله اسيا اذا الله راد حنجيب ذهبيه ثانك يو عماد هلا كمان رح نتابع معك المين فايتس بالسي اف سي 3 وجمهور كبير اكيد من محبي هلا هاللعبه هيدي اللي عم تلاقي شعبيه كثير كثير كبيره بلبنان ونتمنى لك مثل ما قلت المزيد من التألق بالمستقبل القريب هلا بنرجع ندعي جون الى الحلبة لنرجع نتابع اجواء المباريات بالسي اف سي 3 المين فايتس عم يبلش الجد شوي شوي يعني عم نوصل للمين فايتس هلا بالسي اف سي 3 مواجهات كمان من اعلى مستوى رح نتابعها من هالرينج هيدي من كازينو لبنان اكيد على الام تي في رح خلي قبل ما وينو عماد في له كاس خاص وتحية كمان لكوتش وسام ابي نادر ولتراي ستار جيم بهالانجاز كوتش وسام بعرف كان معك وكان عم يرسلني دائما على الواتساب عم يتابع لي كل النتائج بدي اشكر اول شيء اهلي امي وبي واختي بدي اشكر تراي ستار جيم لبنان كوتش وسام كوتش ريكاردو كوتش بشير كوتش اليزوان كوتش ميشيل عوكر بدي اتشكر بي اس اند يو دائما معي بيساعدوني كثير وبدي اتشكر سبونسر توني عاصي بضل دعمنا وسبونسر جو ويدر وايكو مبروك هالكاس التكريميه عماد سي اف سي 3 هيدي اكيد هربون شكر وتقدير لجهودك الكبيره هلا جون نرجع نسلمك المايك عم تولعها كام سي وبنهنيك نحن تابع اكيد المواجهات الحلوه هلا بلشنا بالجد مثل ما قلنا مع المين فايتس يلا ثانك يو سو ماتش جورج فازنا هلا نقلنا على المين كارد اول فايت هي فايت ساندا والكاتيجوري تبع الويت 70 to 75 كيلوغرامز فايزن تنبلش ready excellent fighting out of the red corner from Syria
representing the Tiger 01 Tiger Claw team, none other than Majid Muhammad. Stripe, yellow paint. Them niggas scared of it, but them hoes ain't. Soon as I hit the club, look at them hoes' face. Hit the pedal once, make the floor shake. Sway inside, my engine roaring. It's the big boy, you know what I paid for it. And I got the pedal to the metal. Got you niggas checking game, I'm balling out on every level. Hear them haters talk, but there's nothing you could tell them. Just made a million, got another million on my schedule. No love for them, nigga, breaking hearts. No keys, push to start. Yeah, you know what it is. Everything I do, I do it big. Yeah, screaming that's nuts. When I pulled off the lot, that's nuts. Here up in my town, when you see me, you know everything. Black and yellow, black and yellow, black and yellow, black and yellow. I put it down from the whip to my diamonds, I'm in. Black and yellow, black and yellow, black and yellow, black and yellow. Got a call from my jeweler, this just in. And bitches love me cause I'm fucking with their best friends. Not a lesbian, but she a freak though. This ain't for one night, I'm shining all week, ho. I'm sipping Clico and rocking yellow diamonds. So many rocks up in my watch, I can't tell what the time is. Got a pocket full of big faces. Throw it up cause every nigga that I'm with, Taylor. Yeah, You know what it is. Everything I do, yeah, I do it big. When I pulled off the lot, that's done. Rap in my town, when you see me, you know everything. Black and yellow, black and yellow, black and yellow, black and yellow. I put it down from the whip to my diamonds. I'm in black and yellow, black and yellow, black and yellow, black and yellow. Stay high like I'm supposed to do. That crowd underneath them clouds can't get close to you. And my car look unapproachable. Super clean, but it's super mean. She wanna fuck with them cats. Smoke weed, count stacks, get fly, take trips, and that's that. Real rap, I let her get high as she want and she feel that. Convertible drop feel, 87 the top pill. Back, You know what it is. Man, if you don't, you should by now. And fighting out of the blue corner from Naum Team Lebanon, the national Lebanese team for Sanda, is none other than Francois El Rassi. One shot, one opportunity. Seize everything you ever wanted. One moment to capture, just let it slip. Yo, his palms are sweaty, knees weak, arms are heavy. There's vomit on his sweater already. Mom's spaghetti, he's nervous, but on the surface, he looks calm and ready to drop palms. But he keeps on forgetting what he wrote down. The whole crowd goes so loud, he opens his mouth, but the words won't come out. He's choking, how? Everybody's choking now. The clock's run out, time's up. There goes gravity, oh, there goes rabbit, he choked. He's so mad, but he won't give up, daddies. He know he won't have it, he knows. His whole back to these ropes, it don't matter, he's dope. He knows that, but he's broke. He's so stagnant, he knows. When he goes back to this mobile home, that's when it's back to the lab again, yo. This old rhapsody better go capture this moment and hope it don't do it. Lose yourself in the music, the moment you own it. You better never let it go. You only get one shot, do not miss your chance to blow. This opportunity. Shows, he's known as the globe trotter. Lonely roads got only knows he's grown farther from
charge of this fight is none other than Eli Vitor. Good luck, fighters. المواجهة وزن 70 كيلوغرام بالمين ايفنت مين فايت مجد المحمد من سوريا بمواجهة فرانسوا الراسي. فرانسوا من تيم تيم نعوم بلش المواجهة بيقوم قدرنا نعرف بعد على التو فايترز شو يا عماد. فرانسوا معروف يعني بلبنان بمنتخب الساندا صحيح بلبنان من اقوى لعيبة ساندا بلبنان ضد لعيب من سوريا تنشوف شو حيقدر يقدم لها فرانسوا الليلة. بدنا نوضح للمشاهدين احنا هلا بالساندا مش بالفري فايت. مزبوط. امبارح يعني حتى بالوي ان كان في شوية تنشن بين البطلين وحملوا كبوا بالارض. شو هالفرانسوا هيدا؟ فيزيكلي عم ببين فرانسوا اقوى منه بالنية. صحيح. بيأكد متأكد من سلامته ل مجد المحمد. مجد أي نادي؟ تايجر كلاو. تايجر كلاو. تايجر كلاو. انسحاب. أوف. أوف أوف أوف. كان ضربة كثير قاسية. حلوة الفليب كمان اللي عاملها فرانسوا الراسي. يا لطيف. جهوزية تامة. برافو يا فرانسوا. روح رياضية كبيرة على امل تكون اصابته كبيرة للاعب السوري. مش معقول كيف نقطه كبه يعني. كانت عالية. مش معقول. شو هالقوة البدنية اللي عنده اياها فرانسوا. الف مبروك. شكله في فليب ثانية. يلا. واو. تيم نعوم اليوم تألفوا يعني. صحيح. ساندا لعبتهم. كوتش كمان يعني طلع عليه. بيخرج الأبطال دايما. For the ساندا main event, fight 70 to 75 kilograms. The judges' decision is unanimous. The winner of this round by TKO is none other than Francois El Rossi. بشكر تيم نعوم وكل فريق المنتخب يلي هن اكيد على طول دعموني واكدوا اني كنت حاضر فيزيكلي ومنتلي واكيد تكنيكلي. Thank you. Thank you. Thank you so much. Thank you for the athletes. Thank you for us all. Good job. Ladies and gentlemen. Wushu Kung Fu Sanda World Class Accomplishments and Champion. Mana Dr. George Zinsel, President of the Wushu Federation, the Lebanese Wushu Federation, and Estes Naum Saade, they're going to give him the awards. هون عم تشوف اكيد تكريم لجورج عيد. مظبوط. انا بس بدي جورج اللي عمله بالكونغ فو ساندا بعد ما حدا بلبنان قدر عمله. بدي شوي قدر يجيب مركز ثالث ببطولة العالم. عيد لانه الفايت اللي ربحه البروفيشنال فايت لعبوا ضد منتخب الصين. وقت اللي بنحكي منتخب الصين يعني الناس ما عندها شغل عامله الا تتمرن وتلعب وبتعرفوا الديسيبلين اللي عندهم اياها الصينيه. الانجاز اللي عمله بنهنيه كثير لجورج لانه صحيح كان فايت كثير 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 قوي. بس كمان بدي هنيه لجورج لانه بالنسبه لي جورج هو اللي بيعلي شان الرياضه بلبنان. مش عم يشتغل بس للبنان، عم يشتغل لكل الرياضة، عم بيضيع وقت بالرياضة لأنه هو المثل الكبير لإلنا
بتواضعه بالبروفيشناليزم تبعه، يعني وقت اللي عنده فايت بحضر له مثل ما لازم، مثل ما مطلوب لكل واحد تقدر يوصل. نقول لك برافو جورج، وان شاء الله كلهم يتمثلوا فيك. برافو، مبروك. الجمهور اكيد لعبوا لجورج ايد بولدوزر عم يحمسوه فيه.